اے حوالہ ءَ چہ مزید گپ ءُ حال کنگ ءِ واستہ مئے گون ءَ وزیر داخلہ بلوچستان میر ضیاء اللہ لانگو صاحب ہمراہداری کنت۔ السلام علیکم ضیاء اللہ صاحب۔ وعلیکم السلام۔ میر صاحب، باز منتوار ٹائم دیگ ءِ واستہ۔ میر صاحب، انچو بگوشتا کہ گوستگیں روچا کہ بارکھان ءَ چی افسوسناک ویلے پیش اتکگا اتاں کہ مات ءِ اور آئی ءِ دو چکے لاش کہ دست کپتگا اور چونکہ گوشگ ہمے بواگا ءَ کہ مبینہ وڑا استے سردار عبدالرحمن کھیتران ءِ اے ذاتی جیل ءَ قید بوتگا اور گوستگیں روچا اے واقعہ پیش اتکگا اتاں، تو حکومت ءِ نیمگا چی شما چے اقدامات زورگا ئے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ چو کہ شما گوشگ استی، باز یک افسوسناکیں واقعے، انسانیت سوزیں واقعے، کس انسان مرچی منی خیال شیت اے واقعہ اش پد ایش کس دل ضرور کس چی بوتا۔ تو ما ہم یک انسانے آں، انسان اچ اٹکے واللہ منی ذمہ داری است، ما گورنمنٹ، وزیر اعلیٰ صاحب ہستیں، تو ما پیشا وتی مخلوق ءَ گوشتگ کہ شمئے نظام ہرچیکہ کمزور ہستیں، شما وتی اداران ءَ یقین کنیت، ما ریٹن ءَ ایف I R دنے ہم قتل ءِ ایف I R درج نہ بوتا۔ تو ایش ءَ کس وزیر اعلیٰ صاحب ءَ فوراً صوبہ نوٹس گپتہ، انسانی سوزیں واقعے، فوراً جے I T جوڑ کنگ ءِ حکم داتہ، نی جے I T جوڑ بوگ ءَ انت اور حکومت ءِ ذمہ داری انت کہ اے ڈولیں ظلم ہچ کس ءَ کتہ، یعنی تو الزامات انت ہچ کس ءَ ثابت بیت جے I T ءِ تھرو ہچ کس ءَ آیار ضرور انجام ءَ پہنچائینیت۔ اے مظلوماں گوں ظلم کس برداشت نہ بیت۔ اچھا میر صاحب، انچو کہ ما چاریں کہ الزام استے مبینہ وڑا سردار عبدالرحمن کھیتران صاحب ءِ سرا جنگ بوگ ءَ، چونکہ شمئے کابینہ ءِ ممبر ایں، تو شما اے حوالے ءَ چہ چے گوشے؟ اور انچو کہ اے واقعہ ءِ سرا ما عبدالستار رحمان کھیتران صاحب ءِ گونا گپ کتگ ات، تو آئی ءَ اے واقعہ استے اے الزام ءَ وتی سرا مسترد کت، رد کت۔ تو شما چے گوشے کہ کابینہ ءَ شمئے چے لائحہ عمل زرتگ اے حوالے ءَ چے؟ گندے شما کہ ہمے ٹائم ءَ، ہمے ما ریٹن ءَ تو کسے ءَ منا اپلیکیشن نہ داتگ کہ گوں منی وڑ بوتہ، لیکن من کہ سوشل میڈیا دوست ءَ، من مرچی اسمبلی ءِ ریکارڈ ہم جمع کتہ، من تمام اے سی ایس ہوم ءَ گوشتہ، تمام کمشنرز آناں لیٹر ءَ دیم they کہ مار دیم دینت کہ کجام حد ءَ نشاندہی کننت، اگر نجی جیل اور اے ڈولیں شے ہستیں تو مار گوشاں تاکہ ما ایکشن گراں، لیکن مار کل کمشنران رپورٹ دیم داتہ کہ نل، یعنی کہ ادا نے، تو ما مزید جے I T جوڑ کتہ، مزید کس ما ایشپ دیم ءَ رم اور ہچ کس ایشپ چی بوتہ، آ الزام ان، آ اب ثابت بوتہ، آ بالکل قانون اش نہ بچی۔ اچھا میر صاحب، انچو کہ ما چاریں کہ گوستگیں روچا ہما جو مقتولہ بی بی براہ ناز ایں کہ آئی ءِ گوستگیں روچا لاش دست کپتا، آئی ءِ یک ویڈیو گوستگیں روچا وائرل ہم بوتگ ات اور ویڈیو ءِ تہا آ باقاعدہ استے انصاف ءِ لوٹ کنگ ءَ۔ شما چے گوشے کہ بارکھان انتظامیہ اگاں بروقت استی آئی ءَ کاروائی بکتی، حکومت بلوچستان ءَ ایشاں انصاف برستی، تو آیا ایشانی جان ءِ حفاظت نہ بوتگ ات؟ گندے ہمے وجہ وزیر اعلیٰ صاحب ءَ جے I T جوڑ کتگ کہ ایشپ ہچ کسی غفلت است، ہچ کسی جرم است، ہچ کس قصوروار انت، کس بچت مکنت اور ہچ کس بے گناہ انت، آر سزا مہ بیت۔ تو اے کہ جے I T جوڑ بوت، اے کلانی کس چے کنت کہ ایشپ انتظامیہ ءِ کمزوری انت، ایشپ گورنمنٹ ءِ کمزوری انت، پولیس ءِ کمزوری انت، کسی نجی انت معاملے است، تو اے کل دیما کا انشاءاللہ اور ایش حقائق ما وتی قوم ءِ دیما ضرور کاراں انشاءاللہ۔ اچھا میر صاحب، انچو کہ ایشی جو لواحقین اے لاشانی ہمراہی ءَ کوئٹہ ءَ سر بوگ ءَ، چونکہ ظاہر ہے آ لاشانی ہمراہی ءَ اودا دھرنا ہم دینتی، تو اے لواحقین ءِ گون شما چے وڑ ڈیل کنے، چونکہ شما گوشگ ءَ کہ جے I T ہم تشکیل شمئے ہدایت داتا تشکیل دیگ ءَ، تو شما لواحقین ءِ درستیں مطالبات ءَ مننے، شما آیانی گون چے وڑ ڈیل کنے؟ مئے گندے درستیں مطالباتاں تو بالکل ما منوں، مئے ہمدردی لواحقیناں گوں بالکل استاں۔ نی نا اگر آتگ انت کہ احتجاجے کتش، ما ضرور گورنمنٹ ءِ نمائندہ ءَ دیم دوں، کمشنر ءَ دیم دوں، فلان ءَ دیم دوں، لیکن اگر مئے ضرورت بی ما وت ہم گپ جناں، لیکن ایشانی ہر قسم ما مدد ءَ کنوں، ایشاں گوں ظلم بیت۔ ٹھیک میر صاحب، باز باز منتواراں تئی وش نیوز ءَ گپ ءُ حال کنگ ءَ۔ میر ضیاء لانگو صاحب مئے گون ءَ گپ ءُ حال کنگ ءَ، گپ ءُ حال شما دلگوش کو، چونکہ آئی ءَ گوشت کہ استی مئے درستیں ہمدردی استی لواحقین ءِ گون ءَ ہست اور ایشی ءِ تہا چونکہ انتظامیہ ءِ غفلت بوتگ ات، اگر بروقت چونکہ وزیر اعلیٰ صاحب ءَ استی ہدایت کتگ کہ انتظامیہ ءِ جو اے غفلت ءِ وجہ چہ جو واقعہ پیش اتکگ ات، اگر ایشی پہ وہد کاروائی کنگ بوتی تو ایشانی جان رکت کتگ ات۔ اور ایشی سرا چونکہ گوشگ ہمشی بوگ ءَ کہ وزیر اعلیٰ صاحب ءَ جے I T تشکیل دیگ ءِ ہدایت کتگ اور ایشی شریں وڑے جوانی ءَ پٹ ءُ پول کنگ ءِ ہدایت کتگ۔